غفلت میں گوائی ہے ہم نے تو کمائی سب غفلت میں گوائی ہے اتنے بڑے سخی دا دربار ہے جی دی اولاد کو سخاوت سکھ جائی جڑی بڑی سخی ہے حضرت امام حسن علیہ السلام پوری حکومت نے دیتی ہے لیکن پاک جناب اعلی نانا جان دی امت دا انتشار برداشت نہیں کیتا میں کہنا اگر ایک لمحے واسطے کوئی اسلام کو سمجھ دے دین کو سمجھ دے تے اسلام دی تاریخ دی کوئی تھوڑی جی بھی جناب اعلی نظر رکھ دے اللہ دی عزت دی قسم ہے اوے آکھن تے مجبور تھی ویسے کہ بڑا بڑا کردار ہے مولا حسین علیہ السلام دا بڑا بڑا کردار ہے میدان چاہتے جہاں نے ہونا تے بھوک پیاس برداشت کرنا خدا ایک کوئی بھی جڑا بندہ انکار نہیں کر سکدا لیکن شاہی موجود ہوئے حکومت موجود ہوئے لشکر وڈا ہوئے چاہے خالق دے جناب اعلی ٹکڑے ٹکڑے کروا دے لیکن وسطی رستی حکومت صرف ہی واسطے چھوڑ دے وے حکومت چھوڑنا قبول ہے نانے دی امت دا خون وہنا سبحان اللہ یہ اثار جو حضرت امام حسن علیہ السلام نے ان کے بارے کو بندہ تصور بھی نہیں کر سکتا یہ کوئی چھوٹی گل کیا بات حکومت چھوڑنا چھوٹی گل اقتدار کو چھوڑنا چھوٹی گل ساڑے پاکستان دے مامے چاچے تو ہی دنیا دی لعنت گندے پے لیکن پنجے نہیں چھوڑے ہاں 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 یہ ہے کہ نہیں بالکل تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ خلافت حیدری دوسرا دیکھو نا فارم سنتالی علی حکومت کرو گھنتے پورے جہان دے پجے ہی نگی دن حکومت چھوڑے میں پھر اچھا اچھا سن دے آسے فارسی نے ایک شعر آ کہ در جوانی توبہ کردن سیوائے پیغمبری وقت پر وقت پیری گرگ ظالم بے شمس پریزگار کہ جوانی توبہ کرنا اے پیغمبر دی نشانی ہے تے پیغمبر دی جناب اعلی سنت ہے جملے بھیڑیا بڈھا تھی ویندے ول اوہلے او بھی بزرگ تھی ویندے کہندے ہن بھیڑ چھ کچھ نہیں آکھنا دند جو نہیں رہن بلا آکھنا کوئی نہیں مسکین چل گیا رہن کوئی بات نہیں ہے نا اسے سبق گزار گیا